بلوچستان ءِ دمگ تربت ءَ تربت یونیورسٹی ءِ انسٹیٹیوٹ آف لینگویج و کلچر ڈیپارٹمنٹ ءِ چیردستی ءَ یک روچی مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءِ سرحال زبان و لبزانک ءِ دیمروی، رجانکاری ءِ ارزشت ءِ بنگپ ءِ سرا تران کنگ بوت۔ سیمینار سے بہر ءِ تہا ایر کنگ بوت۔ اولی و گڈی بہر ءَ وائس چانسلر تربت یونیورسٹی پروفیسر ڈاکٹر جان محمد بلوچ ءِ چیردستی ءَ بوت۔ سیمینار ءَ وائس چانسلر ڈاکٹر جان محمد بلوچ، پروفیسر ڈاکٹر صبور بلوچ، ادارہ فروغ اردو ءِ ڈائریکٹر ڈاکٹر رؤف فرقہ چولی ءَ تران کت و ادارہ فروغ اردو ءِ ڈپٹی ڈائریکٹر ڈاکٹر محبوب بگٹی، ڈاکٹر بزان بلوچ، پروفیسر اے آر داد بلوچ، پروفیسر رحیم بخش بلوچ، نبشتکار شرف شاد، پروفیسر غفور شاد، پروفیسر عقیل بلوچ، پروفیسر طاہر رحیم، پروفیسر طاہر حکیم، پروفیسر فضل بلوچ، زاہدہ مہراب و اے دگراں وتی ہیال و لیکہ ایر کتنت و مقالہ ونت۔ اے ساہت ءَ یونیورسٹی ءِ رجسٹرار گنگزر بلوچ، ڈائریکٹر پبلک ریلیشن اعجاز احمد، اسسٹنٹ رجسٹرار غوث بخش بلوچ، کیمسٹری ڈیپارٹمنٹ ءِ ڈین ڈاکٹر نعیم اللہ خان، ڈاکٹر روح اللہ، انگریزی ڈیپارٹمنٹ ءِ چیئرمین ڈاکٹر غلام جان بلوچ و اے دگہ پروفیسرز ہم ساڑی اتنت۔ مراگش ءَ بلوچستان اکیڈمی ءِ چیئرمین عبید شاد، قدیر لقمان، ملا مراد، مقبول ناصر و اے دگہ لبزانکی مردمانی ہوری ءَ زند ءِ دگہ تک و پہنات ءِ مردم ہم مزنیں کچے ءَ ساڑی اتنت۔ عکس کش امجد مراد ءِ ہوری ءَ سرفراز شاہ، تربت۔